ستسنگ، هي ماتا مٿي هائي ڦائي چيائين، ته اوڏي مهل منهنجو ستسنگ اندر ۾، ان ڪري مان وچ ۾ ڳالهايو. ماتا جيڪو شبد چيائين، ان کان پوء هينڊ ڊائون. جيڪو ماتا شبد چيو، ان کان پوء سمجهه هڪ پرڪار جو پهريون جيئن کير هوندو آهي، کير کي ڦٽائي ته ڏهي، وري ڏهيء جو منٿن ڪر ته مکڻ، وري مکڻ کي پگهلائيس ته سچو گيهه، ان کان پوء گيهه کان پوء وري ڪجهه به نه ٺهندو. آخري آ گيهه. هاڻي جيڪو هن مهل ستسنگ ٿيندو هيٺيان کان پهريون جي کير آ ته هيڏهون ساڌنا آهي، وري ڏهي آ ته هيڏهون سڌ آ، وري مکڻ آ ته هيڏهون ٻڌ آ، وري گيهه آ ته هيڏهون ستوه ٻڌ آ. ٿورو سمجهجو چڱي طرح سان. اٿ ويهه نه ڪيو، جلدي ويهي رهو ماتائون، اٿ ويهه ڪوئي به نه ڪري، بلڪل شانتي. پهريون ساڌنا، ساڌنا، جتن، پرياس، ڪريا. ساڌنا ۾ جتن ڪبو، پرياس ڪبو، ڪريا ڪبي، پوء ڪري ڪري پوء ماڻهو ۽ وڌي به، متان اتي ئي ساڌنا ۾ ئي پيو هجي. گهڻا ماڻهو لوٽو کڻي ڪري بس پاڻي چاڙهڻ ويندا آهن. ڪوئي پاٺ ڪندو آهي سکمنيء جو ته زندگي ڀر پاٺ ئي ٿو ڪري. اري اتي ئي بس پنجين درجي ۾ پيو آهي ته پنجون ئي ٿو پڙهين وري يا ته نڪري ويندين. پنجين کان به ڪڍي ڇڏيندين ماستر. اتان ٿورو ماڻهو چڙهي اڳتي. ڪاٿان به پهريون چالو ڪري. پهريون چالو ته ماڻهو ائين ئي ڪندو، ڪنهن مندر تي ويندو، ڪنهن مورتيء کي پوڄيندو يا ڪنهن وڻ کي پوڄي يا ڪنهن ڪاٿي ٽيڪريء تي وڃي يا ڪاڏي به. چالو ته بس اتان ئي ٿيندو، پر چالو ڪري پوء وري ماڻهو ڌيري ڌيري پنهنجي جيون کي ڏسي. اتي ماڻهو ڀٽڪي. وچ ۾ اهڙي استٿي ايندي آ ناستڪ ٿي. ۽ مان ڏسان ٿو جيڪو ٿورو ناستڪ جيون ۾ نه ٿيو آ، سڀ آستڪ ٿي ٿا وڃن پيا، پوء پرماتما جي کوج ڪندو ئي نه. ڪنهن کان به پڇ ڀڳوان خبر اٿئي؟ ها خبر آهي. ويٺو آ ڪوئي رامچندر ڀڳوان ڪرشن ڀڳوان، اهو ڀڳوان آ. ها توکي خبر آهي رامچندر ڀڳوان ڪرشن ڀڳوان اهو ٿي ويو تو ٻڌو ٿي ويو. پرماتما جي کوج جڏهن ڀٽڪندو ناستڪ ٿيندو. مڃ نه پهريون تون لڳ پهريون ساڌنا ساڌنا ڪري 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 ماڻهو پوء سڌ ٿيندو آهي. سڌ ۾ ڪبو ناهي پوء ٿيندو آهي. يعني سڌ ٿيو. اها ٻي منزل آ. سڌ ڪندو اڃا هن کي اڳتي جنم وٺڻو پوندو. ڇو جو اڃا ٿورو ڄاتو اٿئي. تنهن کان پوء آهي وري ٻڌ. ٻوڌ پيدا ٿيو. ٻوڌ، ٻڌي نه، ٻوڌ، وري ٻڌ. وري ٻڌ ۾ ماڻهو ايڏو ٿي ويندو آ، پاڻ ته تريو، ايڏو ٻوڌ ٿي ويندس جو ٻئي کي به تاريندو. يعني ٻوڌ اهڙو ٿيو ان کي جو پاڻ ڄاتئين ته ٻئي کي به ڄاڻائي سگهندو، ان کي چئبو آهي ٻوڌ. ٻڌي نه، ٻوڌ، جنهن کي ٻڌ ڪري چئجي. وري تنهن کان پوء آخري گيهه جنهن کي چئجي سچي، جيڪو ماتا گيت چيو. ستو ٻڌ، اهو آخري آ. اهو ته وري پوء اهڙو ٿي ويندو آ، اهو جيئن به اگر ڪري 4000 سالي کان پوء اچي ڪري هو وري اها پنهنجي ڳالهه وري چالو ڪري دنيا ۾ 1000 سال چاهي ڪنهن به يگ ۾ يا ڪيڏي مهل به ستو ٻڌ وارو جيئن چاهي تيئن ڪري سگهي ٿو. اهو آخري گيهه هيو جيڪو ماتا اهو گيت چيو. مان آهيان، مان هيس، مان آهيان، مان سدائين رهندس. هاڻي اها منزل آخري آ. چالو ڪاٿان ٿيندو؟ هاڻي هيٺيان کان وٺي اچو جيڪو هي گيت، هي گيت نه فقير نه درويش، آهيان ٻانهن جو ٻانهو. اها آهي بلڪل هيٺيائين ۾ هيٺيائين. اها اسان ۾ آهي ڪانه. ماڻهو ائين چوندا آهن، باقي هوندا ناهن جيڪي ائين چوندا آهن، مان توهان جو داس. مون چيس، ها يار، مان کي ته هاڻي خبر پئي آ، تون منهنجو داس آن. بس هاڻي توکي ڏيانء ٿو پير ۽ ڪر. موچڙا اهڙا هڻندي جو وري ياد ڪندين. هو ائين ئي چوندو آ، مان توکي چوانء داس ته تون چوين نه نه، تون آن داس، نه نه تون ته. پوء خوش ٿيندو آ. اهو چوڻ وارو نه. داس، داس ته يعني جيڪو پاڻ ٿئي. هڪ غلام ٿيندو آ، جيڪو غلام ماڻهو ڪندا آهن. هاڻي ته غلامي ڪانهي ڪا. پهرين زماني ۾ ايڏي غلامي هئي، ايڏي غلامي هئي، ڇو جو پهريون آئي دن يڌ ٿيندي هئي. آئي دن چوندا آهن 3000 سالن ۾ 5000 ڀيرا يڌ ٿي آ. اتيت ۾ 3000 سالن ۾ 5000 ڀيرا يڌ، مڙئي ڇهين مهيني پنجين مهيني ائين يڌ ٿيندي. وڙهندا ڪير هيا؟ مرد. زائفون ته وڙهنديون نه هيون. پوء اهي مرن، هو مري يا هو مري يڌ ۾، وري ان يڌ کي چوندا ڌرم يڌ. بيوقوفي پهرين زماني جي. ڪائي به يڌ ڌرم يڌ نه ٿيندي آ. مان جي پنهنجي حساب سان چاهي ڪهڙي به يڌ هجي، چاهي مهاڀارت به هيو، ان کي به ماڻهو ڌرم يڌ چوندا آهن. مان جو پنهنجو گيان، سڀ ڪو پنهنجو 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 انوڀو آ. مان جتي هنسا ٿئي، جتي ماڻهو مري، اها يڌ ڌرم جي ته ٿي ئي نه. هاڻي به ماڻهو گهڻا ڌرم جي نالي تي گهڻا ماڻهو يڌ ڪندا آهن. هندو ڌرم تي آن پئي آ، اسلام ڌرم، اهو ڌرم آ؟ هندو ڌرم، اسلام ڌرم اصلي ڌرم آهي ماڻهو آهي. ڪير به هجي، جاپاني هجي، پاڪستاني هجي، هندستاني هجي، چيني هجي، مدراسي هجي، چاهي اڙيا هجي، چاهي ڇتيس گڙهيا هجي، چاهي مڌيه پرديش جو هجي، ڪوئي به ماڻهو ماڻهو آ، ڪوئي به اهو ناهي ته هي الڳ آ، ماڻهوء ۾ پرماتما آهي، اگر اهو مري ته اها ڌرم يڌ آ؟ اهو ڌرم آ؟ ناهي اهو ڌرم. اهي اهي ئي سماج جا ماڻهو اهي يڌون ڪرائيندا آهن جيڪي چوندا آهن اسان سماج سان پيار ڪندا آهيون، اسان ديس سان پيار ڪندا آهيون. هاڻي ديس ڪوئي آهي؟ سماج ڪوئي آهي؟ ماڻهو آ نه، ماڻهو آ ته سماج آ. ڪي وري چوندا آهن، مان ڀارت ماتا سان پيار ڪندو آهيان، پنهنجي ماء کي رانبوٽا پائيندو آ. وڙهندو آ پنهنجي ماء سان. ڪنهن سان پريم ڪندو آ؟ ڀارت مان، ڀارت ماتا. اڙي ڀارت ماتا ڪائي آهي؟ ديس کي چئون ٿا ڀارت ماتا، اصلي ماء ته گهر ۾ ويٺي ٿي. سماج، هي ماڻهن سان سماج آ، ماڻهن سان وڙهون ۽ سماج سان پريم ڪيون، ڪهڙو سماج آ؟ اهڙا ئي ماڻهو پوء چوندا آهن ڌرم تي آن پئي آ، نه ڪوئي ڌرم نه، ڌرم جي يڌ به نه ٿيندي آ. اڳي يڌ ٿيندي هئي، ماڻهو مرندا هيا، استرين جو پٽ به ويو، مڙس به ويو، ڪاڏي وڃي؟ پيٽ ته کپي. پوء اها استري اچي بزار ۾ بيهندي، چوندي مان غلام آهيان، مان کي خريد ڪيو. پوء خريد ٿيندي هئي، پئسي وارا وٺي ڪري ان کي غلام ٺاهيندا هيا. ان سان راند ڪندا هيا. ان کي ئي وڌو چوندا ها. ۽ هاڻي وڌو زال کي ٿا چون. اڳي زماني جي وڌو تان ڊڪشنريء ۾ ڪڍي ڏسجو. جيڪي بزار مان خريد ڪيل استري اها وڌو هوندي. ان مان ٻار ٿئي ان کي ڪوئي به پراپرٽيء جو ڪوئي حصو نه ڏيندا ها. هي زماني اڳلي زماني جون بيڪار ۾ بيڪار ڳالهيون ٿيون هيون. ان کي وڌو چوندا، اها خريد ٿيل هي. ۽ هاڻي وڌو زال کي ٿا چون. نه نه، وڌو جو ارٿ آهي خريد ٿيل. وڌو نه چئجي. مان نه ور چوان نه وڌو. ور به وري سوامي. وڌو يعني ڪي خريد ٿيل. نه اهڙا ڪم ئي نه. جي توهان چوندا آهيو ڪنيادان، مان کي شرم اچڻ کپيو. ڪنيادان ٿا چئو پيا، خوش ٿا ٿيو پيا، ڪنيادان ڪري آهين. اري دان ڪبو آهي. ڌيء جو، ڌيء جي شادي ڪرائي سي، دان ٿيندو آهي هن جو، هي پئسا، پوء پئسن جو ماڻهو مالڪ ٿيندو آهي، هاڻي هن جو مالڪ، ڦاڙيانس، چيريانس، ڪٽيانس، شراب پيان، ڪاڏي به وڃان، هي چپ، مان مالڪ آهيان، دان ٿيل هي، اسان جي ڌيء جو دان، شادي ڪرائي سي. ته اهي غلام ٿينديون، پوء ان کي غلام ڪري جيئن چاهيندا تيئن ڪندا هيا. اهو غلام نه، غلام ماڻهو پاڻ ٿيو. مان ڪنهن جو غلام؟ پوء هاڻي ٻيو ڪير آ؟ ائين ڀڳوان جو غلام ته ٿي نه سگهنداسين، ڀڳوان اسان ڏٺو ئي ڪانهي. ڪنهن شاستر جو غلام ٿي نه سگهنداسين، شاستر ڏٺو ڪانهي. ڪوئي ڏٺو آ، مانجهي پنهنجي حساب سان. ڪوئي ستگرو نه چوندو ته تون منهنجو غلام آن، جيڪو ستگرو ائين چئي ته هي منهنجو غلام آ ته اهو ستگرو ناهي. ستگروء جي درشٽي پنهنجي سيوڪ ۾ بلڪل اهڙي هوندي آندرئون، جيڪو مان آن، رتي به تون گهٽ ناهين، تون به اهو ئي آن، بس تون صرف ان کي وساريو ٿي، اهو ستگرو ڄاڻي ڪري سيوڪ کي ڄاڻائيندو آ. باقي ائين نه ستگرو ڪنهن کي غلام ڪندو آ. ها غلام ٿيندو آ ڪوئي. هڪڙو ٿيو هيو پنهنجي گروء جو غلام پاڻ ٿيو. پوء اهو گرو ۽ هو وڃن پيا. گرو نه پيو چاهي ته هي غلام آ. هو چئي پيو مان هن جو غلام آهيان. گرو پڇندو هوس. ڇا کائيندين؟ مان کائيندم. مان کائيندم جيڪو کارائيندا، جيڪو کائيندم. اري اهو گرو چوندو ڀيدا تون جيڪو چئو مان تو چئي نه مان کائيندم. ڪيئن رهندين؟ مان رهندم. جيئن توهان رهائيندؤ تيئن رهندم. هو پيو چئي، هو نه پيو چئيس گرو. گرو نه پيو چئيس ته تون هيئن رهه. اري جيئن چئو مان توکي. هيئن رهائين، هيئن جيڪو چئين مان کارائين، مان کائيندس، جيڪو کارائين، پاڻ غلام ٿيو. اڙي ڇا نالو ڪري چوين؟ منهنجو نالو جيئن توهان چئو، اهو منهنجو نالو آهي. ائين پاڻ غلام ٿيو ويو. جيئن رهائين، جيئن کارائين، جيئن چوين، تون چئو، مان ناهيان اهو غلام. پاڻ ٿو چئي، مان ناهيان ڪجهه به. ان کي ئي چئجي، جو تد ڀاوي، سائي ڀلي ڪار، تون سدا سلامت نرنڪار. مان ڪٺ پتلي آهيان، منهنجي ڏور تنهنجي هٿ ۾ آ. اهڙو غلام. اهو گرو ۽ غلام ائين ويا، هڪڙي بغيچي ۾ گهمندي ٿڪيل هيا، بک لڳي هين. سامهون سڄي بغيچي ۾ هڪڙو ئي ڦل سٺو، هاڻي ڦل به الائي ڇا جو هيو. ائين ڏٺئين، سيوڪ، گروء کي چيائين، سيوڪ هيو ننڍڙو، ان جو قد وڏو هو گروء جو، چيائين سائين ڦل، بک به لڳي آهي هڪ ئي. گروء پٽيائين، ڇري ڪڍيائين، گروء چار ڦاڪيون ڪيون، سيوڪ کي ڏنائينس، سيوڪ کاڌي، ٿري کائي کائي، چيائين سائين ٻي به کاء، ٻي به. هاڻي کوڙ دير کان ٻنهي کي کاڌل ڪانه هيو، ٻي به کائي ويو. وري چيس هڪ اڃا. اڙي گرو اهڙو ٿيو، ڀيڻا هي ڪڏهن ڪندو ئي ناهي، ٻه ته کائي ويو، هيڏي دير کان مان به بکيو آهيان، ڀيڻا هي ٿئي ٿو ٽين به، الائي ڇا ٿي ويو اٿس، الائي بک اٿس وڌيڪ، ڏنائينس وٺ، ٽين به کاڌئي، ڏسيس پيو ان کي، چوٿينء سان چي اها به، اڙي! نامراد! ائين ڪڏهن ڪندو ته ناهين، ٽي کائي ويو آهين، وري اهي به. اڃا گرو وجهئي پيو جهپٽو هڻي ڪري کڻي ڏسيس پيو ته گروء ٿوري چکي ورتي. زهر! ٿو! اهڙو زهر ته وڃي پيو کائين. ڄڻ مٺو هيو ۽ چئين به نه ٿو. هي زهر پيو کائين. چئيس ٿو، هيڏا مٺا مال ٿو کارائين. ڪيڏي مهل تنهنجي هٿ جو ڪوئي ڪوڙو هجي، مان شڪايت ڪيان، مان چوان ڪوڙو آ، هو چاهي پيو منهنجو گرو نه کائي، زهر آ، پاڻ کائي پيو. ائين جيڪو غلام ٿيو آ، پاڻ ڪيو نه ويو آ. اهڙو غلام. هي هاڻي گيت جڏهن اسان به اندر ڪري اسان ۾ اڪڙ آهي، اسان ۾ اهنڪار آ. مان اهنڪار جون پوائنٽيون ٻڌائيندومانء ته سڀني کي لڳندو اسان ٻاهرئون مٿا ٽيڪيون ٿا، اسان ۾ اڪڙ آهي، اهنڪار آ. جيستائين تنهنجي اندر ۾ ائين اڪڙ ۽ اهنڪار آهي، تون پرماتما کي نه لٽي سگهندين. هي ٻاهرئون هي جيڪي به درويش سنت مان جيڪي پهريان جا ٻڌايامانو، جيڪي منزل تي پهتا هيا، اهو ماتا جيڪو گيت چيو، منزل تي جيڪي پهتا هيا، اهي اندر ڪري ڪشمش انهن ۾ اهم نه هيو. هو ٻاهرئون ڪيئن به هلن، اندرئون هو چوندا اسان ناهيون، ڪجهه به ناهيون. هي ڪبير ته بلڪل چئي پيو مان آهيان ئي نه. جڏهن اهو پورو مٽيو ته. تڏهن ته چيائين، جب مين ٿا تب هري نهين، اب هري هي مين ناهه. اهنڪار ئي ان کان پري ٿو ڪري. جيستائين توکي اهنڪار ٿي، تون ڪيڏا به اهنڪار سان نام جپ چاهي ڪهڙا به ڪرم ڪر. تون هي منجهند جو هڪڙي ڄڻي پرشن ڪيو، ڀائي مان دان ڪيان. اهنڪار ٿيندي ئي ٿيندي. اهي به سون جون زنجيريون. پاپ لوهه جون زنجيريون. جڪڙيل ٻنهي ۾ هوندين. نر اهنڪاريتا بلڪل مان ناهيان. ڪرڻ ڪرائڻ وارو ٻيو آ. جي رهين. ۽ تلسيداس جو هڪڙو دوهو ايندو آ. رحيم هڪ مسلمان هو پر هندو سلوڪ رحيم جا اصلي اهڙا فرسٽ ڪلاس گهڻا ئي مسلمان دريا چاهي ڪبير پليو ته مسلمانن ۾ پر گهڻا ئي مسلمانن ۾ پليا جا مسلمان هيا هندو شاستر لکيا دريا چئي بس ڪيو ان جا کوڙ اٿو هندو سلوڪ. تيئن رحيم دان ڪندو ويو. تلسيداس هڪ ڀيرو ڏٺو هئس، هي دان ٿو ڪري. دادا ڪري ٿو، ڏي ته اٿو، پر اکيون بند، ڪنڌ هيٺ، هي ڪيئن ٿو دان ڪري؟ ماڻهن کي ڏسندو آهيان ته هيئن، هون، هي وٺ! غلام ڪرڻ چاهيندا آهن دان ڏئي ڪري ۽ غلام هو ته ڏي پيو ڄڻ هو ايڏو چئي پيو بس هن ڪيو منهنجو سويڪار. اهي سلوڪ توهان ٻڌا هوندا ڪيڏي مهل ايندا اٿو ڪبير جي دوهن ۾. ماٽي ڪهي ڪمهار سي تو ڪيا روندي موء اڪ دن ايسا آئي گا مين روندونگي توء. چلتي چڪي ديک ڪي، ديا ڪبيرا روء، دو پاٽن ڪي بيچ ۾، ثابت بچا نه ڪوء، چلتي هي تو چلڻ the, تو ڪاهي ڪو روء، لگا رهي جو ڪيل سي، تس ڪا بال نه بانڪا هوء. اتي تلسيداس جو دوهو ايندو آ. ايسي ديني the K, ايسي ديني the K, ڪت سيکي حسين، ايسي ديني the K. ڪت سيکي حسين، جيون جيون ڪر اوپر ڪرو، تاسيون نيچي نين، جيون جيون ڪر اوپر ڪرو، تاسيون نيچي نين. پڇرائيس ٿو. هاڻي ڇا چئي، مان ٿو ڏيان؟ هن کي روئڻ پيو اچي. سنت تلسيداس مان کان پڇي ٿو، ايسي ديني ديهه ڪي ڪت سيکي حسين، جيون جيون ڪر او پر ڪريو تانس دان چئجي ائين. رحيم لکيس ٿو ۽ سنت چورايو آ، جواب ڏيس ٿو، نه ته اهو به نه ڏي هان. پر سنت کي ڇا چورائي؟ چئيس ٿو. دين هار ڪوئي اور هي، ڀيجت جو دن رين. دين هار ڪوئي اور هي، ڀيجت جو دن رين. لوگ مرم هم پر ڪرين، تاسيون. नीचे न लोग भरम हम पर करें, तास्यूं नीचे न। चئيس ٿو، توهان سنت آهيو، پڇرايو ٿو، مان ڪير ٿيندو آهيان؟ ائين ڪڏهن دان اسان کان ٿيو آهي؟ ڏسجو پنهنجي جيون ۾ يا ته ڪجهه به ڏيندؤ نالو مٿي هجي يا پٿر تي لکجي يا ڪنهن جو نالو ڏيندؤ يا پنهنجي سرنيم ڏيندؤ توهان کي تڏهن ئي رس ملندو باقي ائين نه اهو دان دان ناهي. منهنجو آهي ڇا؟ مان ڪاڏانهن آندو آهيان؟ ۽ هن کي خبر هئي. مان آيو هيم، اڃا ڪجهه آس کڻي ايندو آ، ٻار ايندو آ ته مٺي بند هوندي اٿس. ٻار توهان کي پيدا ٿيندا آهن، مٺي ائين هوندي اٿس، ائين. مٺي باند ڪي آيا جڳ ۾. ليڪن اهو به جيڪو ٿورو گهڻو ڀرم کڻي ايندو آ، جنهن مهل ويندو آ. مول جون ڪڏهن مٺيون تان ائين نه اٽيون هونديون، کلي وينديون. سڀ پيو هوندو، مان کڻي ڇا آيو هوم؟ آيو ڪاڏانهن آهي؟ ڪنهن جو آ؟ مان ويٺو چوان، تمهين وستو تمهين سرو سمرپڻ، تنهنجي وستو توکي اهڙو دان. تديو وستو تديو سمرپڻ، تنهنجي ڏنل شيء توکي ئي سمرپڻ، ائين اگر اٿي پوء ٿي دان. تلسيداس کي جيڏي مهل ائين خبر پئي، تلسيداس ڏاڍو خوش ٿيو، اڙي واهه! اڙي اهڙو ڇوڪرو جيڪو چئي ٿو دين هار ڪوئي اور، ڀيجت جو دن رين. لوگ ڀرم هم پر ڪرين، تانسيون نيچي لئن. وري تلسيداس لکيس ٿو چٺي. تلسي اس سنسار ۾، سب سي مليو ڌار، نا جاني ڪس ڀيس ۾، نارائڻ مل جا. نا جاني ڪس ڀيس ۾، نارائڻ مل جا. وري کان چوان، ايسي ديني the K, ڪت سيکي هو سين، جيون جيون ڪر اوپر ڪرو، تانسيون نيچي نين. دين هار ڪوئي اور نين، ڀيجت جو دن رين، لوگ ڀرم هم پر ڪرين، تانسيون نيچي نين. تلسي اس سنسار ۾، سب سي مليو ڌام، نا جاني ڪس ڀيس ۾، نارائڻ مل جا. ائين اگر تون ڪجهه نه بڻج ۽ سنت مهاپرش اهي بڻيا نه. هتي ٿورو ئي ڪجهه اچي ٿو وڃي، اڪڙ اچي ٿي وڃي اسان کي، مان ڪجهه آهيان، يا ڪوئي پد جو اهنڪار، ڪنهن کي وري انويائين جو اهنڪار، لکين انويائي آهن اسان جا، انويائي يعني ششيه، هيڏا آهن اسان جا، ڳالهائڻ ۾ اسان جي کوڙ سکي سيوڪي آ، هر شهر ۾ اسان جي سکي سيوڪي آ، ايڏو اهنڪار. اهو ڪڏهن به پرماتما کي لٽي نه سگهندو. هتي چئي مان آهيان ڪير؟ نه فقير نه درويش، مان ڪوئي سنت نه آهيان، نه مان فقير آهيان، نه مان درويش آهيان. اندر ڪري ائين سوچي مان ته پنهنجي گرن جي ٻانهن جو به ٻانهو آهيان. اندر ۾ اها ڀاونا اٿس، پرماتما کي ائين لٽيندو، ائين لٽيندو، ان جو ٻوڌ پنهنجو پاڻ کلندو. اڃا گيت اهو توهان چڱي طرح سان ٻڌو ناهي، هاڻي توهان ٿورو ستسنگ ٻڌو آهي، هاڻي توهان کي آنند ايندو. نه فقير نه درويش، آهيان ٻانهن جو ٻانهو. نه فقير نه درويش، آهيان ٻانهن جو ٻانهو. او لٽي محب هليا ويا، لٽي يار هليا ويا، خدا جو هي خزانو، خدا جو هي خزانو. نه فقير نه درويش. اهڙي جو اڪڙ واري ڪيو عشق پنهنجي پياري سان، اهو اڪڙ ئي هوندس، مان هيئن ٿو ڪيان، مان هيئن ٿو ڪيان، اهو عشق ڪري سگهندو؟ نه ڪري سگهندو. عشق ان کي هوندو جيڪو پنهنجي پياري سان غلام ٿي ڪري عشق ڪندو، پوء اهو چوندو هڪ عشق رهيو باقي، ٻيو يار رهيو باقي، هڪ عشق رهيو. اهڙي اڪڙ واري جو عشق نه ٿي سگهندو. جتي شرع، جتي واسنا آهي، ڪامنا آهي، سنسار جون اکشائون، ان کي شرع چوندا آهن. اسان جا گرديو ڀڳوان هڪڙو گيت ڳائيندا صوفي. موڳا منڙا مٿو نه مار، عشق شرع سان شامل ناهي. موڳا منڙا مٿو نه مار، عشق شرع سان شامل ناهي. عشق شرع سان شامل ناهي، بري شرع سان شامل ناهي. موڳا منڙا مٿو نه مار، عشق شرع سان شامل ناهي. مڻ مڻ ڪرين ٿو ويهي مڻي تي، الو ڳڻي ٿو ڪڻي ڪڻي تي. مڙ مڙ ڪرين ٿو ويهي مڻي تي، الو ڳڻي ٿو ڪڻي ڪڻي تي. روزو نماز ناهي درڪار، عشق شرع سان شامل ناهي. گهونگهٽ ڪرين ٿو ويهي گهرن ۾، اکيون وجهين ٿو ٻين درن ۾. گهونگهٽ ڪرين ٿو ويهي گهرن ۾، اکيون وجهين ٿو ٻين درن ۾. وٺ وڃ تون به الهه جي راهه، عشق شرع سان شامل ناهي. ڪهڙا عشق ڪندا؟ سچل جهڙا سوين پتنگي، در محبوبن ٿيا ملنگي. سچل جهڙا سوين پتنگي، جيڪي عشق ۾ جيئن هڪ پوپٽ جو جيڪي اهي کنڀڙيون ٿينديون آهن، عشق هوندو اٿس جوت سان اڏامي وڃي سر ڏينديون آهن عشق ۾. سچل جهڙا سوين پتنگي، در محبوبن ٿيا ملنگي. پتنگ يعني اهو جوت سان عشق هوندو اٿس، جان جي پرواهه نه ڪندو آهي، مري مٽجندو آهي، اهڙا ئي عشق ڪري سگهندا آهن. سچل جهڙا سوين پتنگي، در محبوبن ٿيا ملنگ. ڪاهي پيا ڌوپارئون پار، عشق شرع سان شامل. اهڙا ئي امر ٿي ويا، ڏسي ڏک ڪين ڪي ڏريا، ڪسڻ ويلي ڏنا ڪڙڪيا. اهڙو عشق جيڪي پاڻ ڪجهه به نه. مانجي اڄوڪي ستسنگ جو هڪ هي ارٿ، اڪڙ هوندي. جيتڻ جي ڪوشش ڪندين، سنسار ۾ جيت کپي. جيستائين جيتيندين نه ته وڌندين نه، پئسو ڪمائي نه سگهندين. سنسار ۾ جيتيندو وڃ، جيتيندو وڃ، جيتيندو وڃ، جيتيندو وڃ. ۽ ڀڳوان جي پاسي ڏي هارائيندو وڃ، هارائيندو وڃ، هارائيندو وڃ. اتي جيتيندين جيڪو بلي شاهه جنهن جو توهان پوري هندستان ۾ 70 ۾ کيل آيو راج ڪپور هڪڙي تڪ هنئي بلي شاهه جي جيڪي سچائي بيشڪ مسجد مندر توڙو پر وو تو چوني گاري سي بني هوئي هين ڀڳوان ني ٿوڙي بنايا هي ڀڳوان ني تم ڪو بنايا هي انسانون ڪو بنايا هي اس ڪي اندر خود بيٺا هي بيشڪ مسجد مندر توڙو ٻڌو هوندو ڪي بيشڪ مسجد مندر توڙو بلي شاهه هي ڪهتا پر پيار ڀرا دل ڪسي ڪا نه توڙو جس مين هي دلبر رهتا. ڪسي ڪا پيار ڀرا دل نه توڙو. اهو ماڻهوء ۾ ئي پرماتما ويٺو آ. اهو بلو. توهان ٻڌو هوندو بلي شاهه جو نالو. بلي شاهه ۾ به اڪڙ هئي. گروء اهڙي پريکشا ڪيس، بلو مٽي ٿي ويو. مٽي. اڪڙ ڇا جي هيس؟ سيد آهيان. ۽ گروء ڏي ويندو هيو گلين مان جتون ڪاڪوس ميڙيندا آهن ڀنگياڻي ڀائي هيڏو ماڻهو ڏسندا چوندا سيد ٿي ڪري آرائي هوندو هوس گرو پوء گروء کي خبر هئي هي اچي ٿو پريم به اٿس شيوا به ڪري ٿو پر اهم اٿس. ڏاڍو اهم اٿس ته گروء به اهڙي شيء ورتي پريکشا ٽيم سويڪار نه ٿو ڏي چئي ٿو بند اڌ ڪلاڪ ليٽ آهي چئيس ٿو خاص ڪر بولو سيد يعني راجا گروء به خاص ڪري گرو اڳي زماني جا گرو ته ڏنڊي وارا هوندا ها، پريکشا وارا هوندا ها. هاڻي گرو ڪنهن شش کان پريکشا ٿو شش ڀڄي ٿو وڃي، رسي ٿو وڃي پيو. وري يا ته وري اهڙا شش ٺڪر، هڪڙو مائي ڏئي ويس ڇورو ڏوڪڙ، کوٽو ڏوڪڙ، کوٽو ڇورو هڻ مائي ڏئي ويس گروء کي، چيس بابا هن کي جهڙو تهڙو کڻي ٺاهجانس. چي ڇا ٺاهيانس، گرو ٺاهيانس، چيلو ٺاهيانس؟ چي چيلو ڇا ڪندو آهي، گرو ڇا ڪندو آهي؟ چيس چيلو ته ٻوهاري پائيندو آهي، پاڻي ڀريندو آهي، روٽي کڻي ايندو آهي، ڪاٺيون ڪري ايندو آهي، هي ڪري ايندو آهي، هي ڪري ايندو آهي. چي گرو ڇا ڪندو آهي؟ چي گرو ويٺو هوندو آهي، کائيندو آهي ويٺو، ماڻهن کي ڏس پنڌ ڏيندو آهي. چي جهڙو تهڙو گرو ئي ڪجانس، چيلو نه ڪجانس. مائي وري تڏهن به رچي چڱو ڀلا جيڪو وڻئي ڪجانس، ڏئي ٿي وڃان. ڏئي ڏنائين. رات جو سمهيا، گرو سمهيو، سمهي ڪري چيلي کي چيائينس، اڙي ڇوڪرا وڃ ته ٻاهر ڏس مينهن پئي ٿو ڇا؟ چيلو به اهڙو، چئيس ٿو، بابا هي ٻلي لنگهئي ٿي. هٿ لڳائيس. آلي آ ته پئي ٿو، جي سڪل اهي ته نه ٿو پئي. چيس ڀلا بتي بند ڪر، لائيٽ ٿي ٻري. چيائين بابا اکيون کڻي ٻوٽيو، گهگهو ٿي ويندو. اڙي ڀلا در بند ڪر. چيائين ٻه ڪم مان ڪيان، هڪڙو کڻي تون ڪر. اي ٿي چيلا ڪم ئي لائي ڇڏيندي. اڳئين زماني جو هوندو هو چيلو، اهو گر جي متل وٺندو هو. جيڪو توهان ٻڌو، ڪن سان به اکين سان به ٻڌندو آ، اهو گروء جي مت کڻي وٺندو آ. کڻي ڇا وٺندو آ؟ ٿي ويندو آ. بلي کي به هاسڪاري گروء. پريڪشا ورتائين صبح جو بلو شيوا ڪندو پر لڪي ڪري ڪاڪوس ڌوئندو گروء جا پر اسر جو جيئن ڪوئي ڏسي نه. هڪ ڀيرو بلي جا پوري گهر جا ماڻهو آيا ۽ هاسڪاريون. گروء به ڏٺئين اڄ موقعو آ. ڀرسان هن کي اهم آ، مان سيد آهيان. اڄ چوانس ٿو پيو. آيو جيڏي مهل بلو سيوا بيوا ڪري ماڻهو ويٺا هئس گهر جا ڀاتي ويٺا هئس چيس ته گرو بلا سائين هو ڪاڪوس ڌوتئي. بلو اتي ته رسي ويو، ناراضگي اچي ويس. چئي ڏنيس گروء کي، توهان کي خبر به آهي مان اسر جو هاسڪاريون توهان منهنجي گهر جي ڀاتين جي سامهون توهان ائين منهنجي فضيحت ڪري ڇڏي. چي فضيحت ڪئي ناهي. پڇيومانء ته ڇا آهي؟ چي منهنجي هڙ ئي توهان وڃائي وڌي، منهنجي ائين ڪري وڌي. چي وڃائي وڌي مئي؟ چي نڪر هتان، نڪر. چي ها مان وڃان ٿو. اوڏي مهل ڪروڌ ۾ چوندا آهن خبر پوندي ناهي. ۽ گروء کي ائين چئي ڪري مان هلي ٿو وڃان. هلي ويو. بلي جي اها حالت ٿي وڃي گهر. اهو رنو چئي پيو مان ڇا ڪيو اهو؟ ايترو ڀيڻ تان ائين ۽ مان اتو رسي هليو آيو آهيان. پر گرو به اهڙو هوس ته هاڻي پير نه رکجانء هتي. گرو به پريکشا ڪري پيو. ڪيڏا ڏينهن، ڇهه مهينا پورو بلو رنو آ، ويٺو سوچيندو هو ڪيئن گروء کي منايان، ڪيئن گروء کي منايان. نيٺ وڃي بلي کي خبر هئي گروء جي. گروء کي صرف ٻيو نه وڻندو آ، شوق جنهن کي هابي هوندي، گروء جي هابي هوندي کدڙن ۾ کدڙا نچندا گرو خوش ٿيندو هو. پوء وڃي بلو سيد کدڙو وڃي ٿيو آ. اها ڪٿا ته توهان ٻڌي هوندي. ڪيڏو رنو آ، وڃي کدڙن جي ڊانس سکيو آ. هڪڙي تڪ چئي ڇڏيم. اڪ دن بلي دا بابا آيا، شاهه عنايت ائين الايا، ڪاڪوس تون نه ڌليا يار، بلا رها نه بليا يار. بلا سن ڪل سڪل سجائي، مرشد ميري عزت گنوائي، مين هون سيد اولياء يار، بلا رها نه بليا يار. شاهه عنايت سمجهه گيو ني، بلي من وچ پاپ پيو ني، راهه ڪنو تو رليا يار، بلا رها نه بليا يار. بلا جا ڪي کدڙا بنوئي، کدڙن ڪونو راڳ سکيوئي، ڍولڪ پائي ڪي ڌليا يار، بلا رها نه بليا يار. ڍولڪ پائي ڪري کدڙن ۾ نچيو، ايڏو نچي، ايڏي محنت ڪيائين، کدڙن ڏٺس، واهه جو بلا، تون ته اسان کي به مات ڪري ڇڏيئي، پر چئي پيو، مان کي عشق آ. مان کي گروء جي لاء عشق آ، مان کي ڪجهه به ڪرائي پر مان کي گرو ملائي. چيائين هاڻي ته تنهنجو ناچ ڏسي ڪري ڏسجانء تنهنجو گرو اسان کي ئي خبر اهي هو ايڏو شوقين آ تنهنجو ناچ منهن ڍڪي ڪري ۽ بلو جيڪو نچيو آ. عشق رلايا برهه رلايا ائين روئي پيو. بلا ايسا سانگ بڻايا، ستگر ڪونو راڳ سڻايا، شاهه عنايت شليا يار بلا ران بليا يار. شاهه عنايت ٿورو ڏسي ورتائينس، پهريون ته پڇيائين، مون چار ايندا آهيو، اڄ پنج آيا آهيو، هي ڪير آ؟ چيائين نئون کدڙو آ. پر کدڙو جو نچي پيو. ته شاهه عنايت ته خوش پيو ٿئي، ههڙو کدڙو مست ٿو نچي، پر ڀرسان جي نظر سان ڏسي ورتائينس، اڙي هي ته بلو، اڙي بلو آهي ڇا؟ جيڏي مهل بلو چيائين گروء ائين اچي پيرن تي ڪريس، چيائين مان بلو نه آهيان، مان ڀلو آهيان، ڀلو آهيان، ڀلو آهيان. اچي اهڙو پيرن تي ڪريس. پوء بلي کي ڇاتي سان لڳائي چيس ٿو بلا هاڻي تون ڀلو ناهين، تون هن پريم جي هندوري ۾. هاڻي تون جهلندي تون اهڙو ڪم ڪيو آ، وڃي کدڙو ٺاهيو آ. چي هاڻي مان شاهه جو شاهه اهو آهيان سيد، هاڻي ته مان ماڻهن کي چوندو جيڪو مون کي سيد چوندو تيڪو دوزخ ۾ ويندو، جيڪو مون کي آرائي چوندو اهو بست ۾ ويندو. بست چئبو آهي سرڳ، دوزخ چئبو آهي نرڪ. بلو چوندو مون کي ڪڏهن به سيد نه چئجو. اهڙو بلو اندرئون مٽيو، اهڙو مٽيو، اهڙو ان جو اندرئون اهم هلي ويس جيڪو هي گيت هيو. هڪ عشق رهيو باقي، ٻيو يار رهيو ياقي، ٽيون داتا سندي در جو، ٽيون داتا سندي در جو، مان ته ڳايان ٿو گانو، مان ته ڳايان ٿو گانو، نه فقير نه درويش، آهيان ٻارن جو ٻانهو. اچڻ وڃڻ ٿيو آ بند. اهڙي ماڻهوء جي لاء جڏهن ان کي اندرئون اها جهلڪ الله جي عشق جي الله جي اندر جي جهلڪ ملي ويندي آهي جيڪو پاڻ ڪرشن بڻيو ان جي ئي اندر ۾. جب مين ٿا تب هري نهين اب هري هي مين نه ائين فريدو به. پوري زندگي نماز پڙهڻ ويندو پنج يعني فريدو بيمار ٿئي ته کٽن تي کڻائي ڪري اڏهن مسجد وٺي ويندا ٻوڏ پئي ٻيڙين تي چڙهي ڪري وڃي باهه لڳي تڏهن به فريدو اچي. هڪ ڀيرو فريدو نه آيو سڄي خلق چيو فريدو مري ويو ضرور مري ويو. هلو ان جو هلي ڪريا ڪرم ڪرائين. سڄي خلق آئي، فريدو ڪنجري کڻي ڪري پنهنجي آنند ۾ گهر جي ٻاهرئون آهاهاها ان جو ٿيو اچڻ وڃڻ ٿيو آ بند. منهنجو هوت وسي هنڌ. اڳي مان سمجهان پيو ته مسجد ۾، اڙي هاڻي ته اهو جٿي ڪٿي آ. جٿي ڪٿي اهو ئي اهو آ، منهنجي اندر ۾ اهو آنند اچي ويو آ، جڏهن ڪجهه به نه بڻيو، جڏهن مٽيو ان کي ئي اها تڪ پوري ڪيان، اچڻ وڃڻ ٿيو آ بند، منهنجو هوت وسي هر هنڌ. پسڻ ڪارڻ پرين جي، پسڻ ڪارڻ پرين جي، آهي من مستانو، نه فقير نه درويش، آهيان ٻانهن جو ٻانهو. ٽيون، گيان گهٽ ۾ ٿو ٻولي، ڏس تون عين در کولي. رازق وسيو روح ۾، رازق وسيو روح ۾، منهنجو يار يگانو. نه فقير.